ببخش واجہاں، دیر بی کم من ما گوشی شارژ مان نہ بیت نا۔ بیٹری شارژ کتا۔ واجہ قصہ لپوک چو نویساں۔ داستان ششم۔ رہ دئیگ عبدالمطلب خراج۔ اے مضمون داستان ششم نا۔ خراج مکہ معظمہ بہ طرف یمن و سر راہ گرگ مقبل حلبیہ با آہاں و شکست ورگ اعراب و آہانی تچگ و آہاں رسگ بہ امیر حمزہ و عمر امیہ و با آہاں و جنگ امیر حمزہ گوں مقبل حلبیہ و دستگیر کنگ آئیے۔ لکھوک داستانانی اخبارانی چو بیان کننت، آ زمانگا گوشی، در آ ایام رئیس مکہ معظمہ خراج مکہ بہ یمن دیم داتا و شاہ یمن تمام خراج شہراں، ہر شہرائے گوشی عرب بیتہ، در پایتخت نوشیروان بن کبات شہریار رسینتگاں۔ چون لوٹتگ کہ خراج مکہ معظمہ در یمن ببراں، رئیساں تمام قبیلہانی مکہ جمع بیتگاں، گوشتگاں کہ ہمراہ خراج کیا دیم بدیں؟ تمام گوشتگ کہ عباس ابو طالب بہ طرف یمن روانہ کنیں۔ عبدالمطلب گوشتگ مشروط، یعنی بہ اے شرط کہ کسے نام برگ خراج مکہ ءَ دیم حمزہ نام مگری۔ اے ہبر بہ گوش عمر امیہ رسی۔ آہستہ نزد امیر حمزہ روت و گوشیت، تئی خبر تازہ تازہ اے ہستیں کہ براتاں تو خراج مکہ بہ یمن براں۔ امیر ءَ گوشت، پس چے باید بکنی؟ عمر امیہ گوشی کہ مالیات چہ ما دگرے بستانی، بیا تا ما تئی پت کرا رویں۔ نئیلیں، نئیلیں خراج مکہ ءَ ببرنتیں۔ پس امیر حمزہ نزد پتا کئے و گوشی، پدر، براتاں منی کجا رواں؟ عبدالمطلب گوشی، بہ تجارت واسطہ در یمن ءَ رواں۔ امیر گوشی، من ہم ہمراہ اشان رواں۔ عبدالمطلب گوشی، تو ہنی چکیے، سرد و گرم سفر ءَ تو ندیتہ۔ تو دگہ رندے برو۔ دگہ چیزے نہ گوشی۔ چون براتاں روانہ بنتیں، امیر بہ عمر امیہ گوشی، بیا تا ما ہم برویں۔ پس پہلوان سلاح پوشیت و بہ خانقاہ اسحاق پیغمبر سوار بیت۔ عمر امیہ دیما دیما کپی۔ چہ عمر امیہ با واجہ پاد رواجا ہنچو ترند بی، ہنچو تیز بی کہ ہچ اسپ آئی ءَ نرسینی، یعنی پہ پادانی گاما، یعنی ہنچو تیز بی، ماشاءاللہ، اشی پادانی توکا سبکا ہنچیں تیز روی، تند روی بی، اشی آئی زمانگا چو تند رو سبکا نبی، اسپ حتی تک آئی پادانی رواجا گوں آئی ءَ نرساں۔ بالاخرہ نی ہمشیں وت عمر امیہ راہ کپاں۔ عمر امیہ پاداں دیما بی و امیر حمزہ گوں اسپائی دنبا راہ یمن ءَ پیش گرنت، روانہ بیاں۔ منازل و مراحل انچو طے کنان کنان روان کنان۔ چہ قضا در یمن ءَ مردے چہ شاہزادگان حلب، شاہزادگان حلب دارای 4000 سوار راہزن بیتیں کہ آئی ءَ مقبل حلبی گوشنتیں۔ چون مقبل حلبی اشکو کہ قافلہ چہ مکہ معظمہ ءَ ما آیگیں، سر راہا آنیگا بندی۔ یک روچے در جنگ بنت۔ مقبل بر قافلہ آنیگا زورآور بیت و اہل قافلہ عباس و ابو طالب ءَ پراری دنت۔ کلیہ باج و خراج مکہ معظمہ بہ دست مقبل کپی۔ اتفاق در میدان راہ عباس و ابو طالب گوں امیر حمزہ و عمر امیہ راہ توکا چکو آں پیداک بہ ہمشانی پشتا نہ۔ اے تران، اے عباس و ابو طالب ترنت ایں، آ بارا پچ گری مکر بن حربی۔ آ زورآورتر بی، آ روچے جنگ دیں، بلے پدا آئی زور گیش بی، آئی لشکر باز بی۔ جنگ دیں، بالاخرہ خراج چشاں پچ گری بارا وت اشتراں ہور۔ یعنی مجبور بنت تچاں۔ تچنت نی دیما کنن پہ مکہ نیمگ کہ برواں وتی مردمان بگوشن خراج ہرچی ما رو گون بیتا دوزان برتگن۔ چو آ نی نزانہ کہ مئے پشتا حمزہ و عمر امیہ پیداگن، نیم راہ کم کہ راہ کہ روان گوشان ڈیک ورن۔ گو امیر حمزہ و عمر امیہ راہ ملاقات کننت۔ اشان تمام کیفیت گو امیر حمزہ و عمر امیہ گوشن۔ امیر حمزہ گوشی، بتری، آ دزداں بہ من نشان بدے کہ کجا ہستاں، کجا شنی مسکن کجا ایں، لوگ جاگہ شن ٹھکانہ کجا ایں۔ تمام اعراب کہ تتکہ بیتگاں پدا تراں۔ آ جاگہ رساں کہ جای مقبل بیتیں۔ چون مقبل گندی کہ یک سوارے عرب غرق در پولاد و یک پیادہ بوعجبے، یعنی ٹگے۔ ظاہریں ٹگی اچ ظاہریں۔ بہ لشکر ءَ وتیگ ءَ گوشی، آہاں کہ تتکہ بیتگاں، پدا پیداگاں، یک سوارے و یک پیادے شانی ہمراہ ہستیں و بہ جنگ واسطہ پیداگاں۔ پس مقبل وتی لشکر ءَ در میدان ءَ کئیت ءُ گوشی، ہر کس ءَ آرزوی مرگ ہستیں، خوش ببی، بیائے۔ ہمے لوٹی بہ میدان ءَ بروتیں۔ عمر گوشی، اے امیر، قدرے منا، قدرے قرار بگر، تماشا رزم منیگا بکن، یعنی من جنگ کنگ طریقہ بچار رزم بکن۔ اے گوشی در میدان ءَ در کئے۔ مقبل یا مردے در میدان ءَ گندی کہ کبائے سہریں و کلاہ نمدی بہ سری ایر کتہ و دمب روبائے بہ کلاہ وتیگا بستگی۔ کمانے ہم داری، ہمے کانسکی داری اڈی کتہ کوپگ انتی و کوپگی لونجانیں و یا لہتے تیر ہم داری و وتی کوپگا لونجانی کتہ۔ چند تیر بے کمانیں، گوشی من آہ توبہ، چند تیر بے کمانیں وتی سرین ہم بستگی و یا اسپرے، سپر آسنی ہیں، اشی سپر کاغذی، کاغذی سپرے ہم وتی کوپگا لونجان انتی۔ نیزہ ہم گون انتی، نوکی ہم پرنے، یعنی دپ پرنے، پرشتگیں نیزہ۔ من دستے گپتہ، چونکہ مقبل و لشکر آئی اشیا گنداں، درو چہ کندگا بیہوش من ترساں۔ و مقبل گوشی، یک سوارے بروتیں، اے پیادگا زندہ بگری منی کرا بیاری۔ یک سوارے چہ لشکرا مقبل و میدانا کئیتیں۔ در مقابلہ عمر امیہ اوشتی، عمر گوشی، ہرچی دارے بیار، یعنی ہرچی جنگ کنے ترا قوت ہستیں، بیا جنگ بکن۔ سوار حل بی کہ جنگا اتکا کئیتیں اشی گرگ واسطہ، کندی گوشی، حملہ، حملہ منا چطور تو چطور کنے؟ تو حملہ منی چطور رد کنے؟ ہاں؟ سوار دست پہ کمانا، سوار دست پہ کمانا بارتیں کہ تیرے جنی، تیر بہ چلے کمانا ایر کن، عمر امیہ ما اسپر کاغذی دیما کاری۔ اسپر کاغذی دیما کاری، تمام لشکر چہ حرکتا عمر امیہ کندگا چہ درو بیہوش بنت ترساں۔ چو نزان اے اسپر کاغذا کاری سٹی پدا نہ اوشتی کہ تیرا بجان کاغذی اسپر سرا۔ سٹی رو برزا ہوایا لکت جنت آئی اسپا سواریں وتیگا۔ کاری کن تو بچا چیے کن۔ نی وجہ کاغذی چیا کاری دیما اسپرا۔ تمام لشکر چہ حرکت عمر امیہ چہ کندگان جوشی ترسان بیہوش میں۔ حل بی گوشی، اے مسخرہ، تیرا منیگا، تیر منی چہ پیلا چہ گوزی، چہ پیلے جونا چہ گوزی، تو گوں اے اسپرا کاغذی چطور رد نبی۔ عمر امیہ گوشی، اے دوست، اگر مردی ئے، بے اے سپرا بجن۔ اگر تو مردی ئے، گوشی، اے اسپرا نشانہ بگر بجن، تو مردی ئے اگر۔ سوار تیرا وتی با عمر امیہ واسا رہا کنتے، ویل کن تیرا۔ عمر امیہ چہ آئی خیال گوں کاغذا داری نا۔ عمر امیہ چہ زمین جستگ جاں، یعنی سٹی پرشکاں۔ 40 گز گوش پہ ہوایا رو۔ برزا رو۔ برزا روتیں واجہ نوکا ہمے پرشتگیں نیزہ گا، آ عربی ہمے پیما بہ سینہ آ سوار جاں کہ چہ پشتا آئی ڈنا کئے۔ مقبل چو گندی کہ آ سوار بہ دوزخ واصل بیتیں۔ دست بہ دست جنت و گوشیت، دیتے اے پیادہ چہ بازی کت کہ در عمر وت ما ندیتہ بیتہ۔ سوارے دگرے دیم the. آ ہم تیرے بہ جانب عمر امیہ دور دانتیں۔ عمر و پدا جستگ کنتیں۔ اونا سٹی پدا رو پہ ہوا، در ہوا پریتیں۔ تیر آئی خطا رو عمر امیہ کہتیں۔ یہ جفتکے کشیتی۔ کشی و بالاخرہ در گلولے در دپا اوشی آئی جنتیں۔ وت منا گلولے تیر ہم خنجر چیں پرشتگیں۔ چہ دپا جنتی، چہ چما چہ آ سوارے اوشی کشیتی کہ یک چم آئی کور بیتیں۔ آ مرد چما وتیگا گریت۔ عمر امیہ دگہ جستگے جن، نوک نیزہ ہنچو بہ سینہ آئی جن کہ آ سوار ہم وتی یار کرا رو واپسی، آئی ہم کشی۔ مقبل چہ کارا عمر امیہ حیران بیت۔ سوار دگہ دیم دنتے۔ آئی ہم ہمے پیما آ کہ کہتیں راوی اوشی لکھوک، یعنی کتاب لکھوک، روایت کننتیں کہ ہپت سوار حلبی پشت مہ پشت عمر امیہ کشیتیں۔ او دور داں۔ پس حمزہ وت بہ میدان کہتیں۔ عمر امیہ گوشی، اے یار، تو کار وتی کت۔ تو وتی کار کتا، ہنی تو بتر کہ نوبت منی۔ او، من نوبت۔ دور مجنون گذشت، نوبت ماست۔ ہر کسی پنج روزے، پنج روزے نوبت اوست۔ عمر امیہ چہ میدان تری، پہلوان خانقہ اسحاق علیہ السلام سوار بی در میدان کئیت۔ میدان کئیت و واجہ ہمے اسپا اوشی ہمے دورہ میدان ترینی جولان کنان کن۔ بانک پہ مقبل حلبی ء جنت کہ اے دوست، مگہ خبرے نہ بیتگ کہ من چہ پشت ء اے قافلہ مایگوں۔ مقبل حلبی گوشی، اے سوار تو کئے؟ ناما وتی بگوش تا بے نام کشگ مبے۔ امیر حمزہ گوشی، اے دوست، من و حمزہ بن عبدالمطلب، پسر رئیس مکہ معظمہ۔ مقبل گوشی، اگر 1000 جان ہم ببی، یکے بہ سلامت نہ برے۔ پہلوان گوشی، اے دوست، پزولیں لاپ جنگا وتی کرا بل۔ بیا آ چہ کہ دارے، ز مردی نشان، کمان کیانی و گرز گران۔ مقبل حلبی دست بہ کمانا وتی بارتیں تیرے واجہ چے کنتیں، گوشی عقابی کہ ویل کن، بعد و تیرا آئی اگا امیر حمزہ گوشی، راہی کن پہلوان جوان، عم رسول آخر زمان صلی اللہ علیہ وسلم۔ تیرا با دو انگشت گونہ گری، دو لنکک گونہ گریتیں۔ برطرف کن، دوری داں آ دیما، دو لنکک سر گری، دوری داں آ دیما۔ مقبل چون اے ہنر چہ حمزہ گندی، آپرین بر امیرا گوشی و سوگند وارتیں۔ چہ آ کہ وقتے کہ من تیر اندازی یاد گپتہ، ہچ آپریدے تیر منی رد نہ کتہ۔ بس گوشی دست پہ تیگا خون آشاما بارتیں۔ اسپ رکابا گریت بہ سر امیر حمزہ آ تیگا پرود کاری۔ پہلوان در زیر تیگ سپرا زیر تیگ آئی ء گوشی ترینی کہ تیگ در دست مقبل حلبی پروشی و یعنی زہم دستگ قبضہ فقط آئی دستا مانی۔ از تیگ پروشی، قبضہ یعنی پروشیتیں واجہ کپی زمینا و آ ہم یعنی ہما جلدہ وتی منا تیرہ نہ ہمیں چیئے وشوں زہمہ ہمیں دستگا آ کہ چے کنتیں، زہم ءَ جارتیں اسپر سرا گیر کناں۔ گیر کن، آ کہ وتی منا اسپر ءَ کہ ترینی زہم پرشی مقبلے۔ نوں ما دستگی تانا دستاں مانی۔ دستگ ءَ ویل کن پدا امیر سرا، دستگاں امیر رد کن۔ رد کن دستگاں کپی زمین ءَ۔ زمین ءَ کپی و پہلوان در زیر تیگ سپر ءَ وشی وترا ترینی کہ تیگ چہ مقبل دستا پروشی و ہمے پیما وشی قبضہ ہم بہ امیر حوالہ کن، آ ہم ما ہاکا کپی۔ عمر امیہ تچی آئیا، یعنی آ پرشتگیں تیگا زہما چہ زمینا چست کن، در گونی ہمے چیے لچے نہ گوالگے گون انتی بڈا انتی و توبرے توکا دوری داں۔ پرشتگیں زہما مقبلے۔ زہم سرا و ہما دستگا کہ دستگا مردم گری نہ زہما داری۔ گری دور داں توبرے توکا، یعنی ہما گوالگ توکا واجہ، ہما بلوچشن گوالگ۔ دور داں تے گوالگ توکا۔ مقبل گوشی، اے پیادہ، قبضہ اے تیگے گا بدے کہ در آئیا ما چندان جواہر خرج کتا کہ بہائے چو تو 1000 پیادہ ای ہستیں۔ کہ یعنی اے زہما وت دستگا بدے، شہ چندان جواہر من جتا سکام پیٹ کتا اے زہما کہ اشی قیمت اشی جواہرانی گے چو تئی پیمیں پیادہ روانی 1000 نفر قیمتی ہستیں۔ عمر امیہ گوشی، اے نادان، من قبضہ دئیگی نہ اوں، اگر مردی بیا چہ من بگری۔ مقبل حلبی دست بہ کمانا بارتیں و گوشی، اے پیادہ، بدے اے تیر دگہ آ نہ کہ تو ردی کنے۔ عمر امیہ اسپر کاغذی دیما کاری۔ تیر مقبل حلبی کہ سپرا مقبل حلبی لوٹی جنت آئی سپرا کاغذیا، عمر امیہ جستگ جنت نزدیک مقبل حلبی رسی، یا لگتے در گردن آئی جنت مقبل۔ چون لوٹی پدا حملہ با عمر امیہ بکن، امیر گوشی، اے مقبل، عاقلی، عاقلی کہ عمریا گوں جنگ مکن۔ مقبل حاصل کن کہ عمر یا بلائے ہستیں کہ آئیا نبی آئی دیما بدارے۔ او پدا دیم گوں جانب امیرا کن۔ نیزہ وتیگا بہ دستا گریت و بہ سینہ امیر حمزہ حوالہ کنت۔ پہلوان گوشی ہمے پیما نیزہ وتیگا کہ دیما گری بانک باید جنت، اے مقبل، اگر نیزہ جنگ نزانے چہ من بیاموز۔ پس ہمے پیما نیزہ ہم جدا کنت پروشی، چوب خالی آئی دستا مانی۔ در کمر مقبل ہمے پیما گوشی جنتیں کہ چہ صدر ذہنا چی گوشی، ذہن سرا چی بہ خاکا کپی۔ مقبل امیہ جستگ جنتے بہ سینہ مقبل نندی۔ لوٹی کہ سرا آئی گوں خنجر جدا بکن، امیر آئی منع کنتے۔ پس پہلوان گوشی، اے مقبل، بگو خدا تعالی یکے ہستیں، دین ابراہیم برحقے۔ مقبل گوشی، خدا قادر ہستیں کہ بر چو من پیلے، تو پشے آئیا قادر ترینی، یعنی زورا آئیا دنتے۔ نہ؟ و پس مقبل گوں یاراں بہ دین ابراہیم خلیل در کایاں۔ خلقہ بندگی امیرا در گوش گرنتے۔ امیر ہم در بارگاہ وتیگا کاریتے، طعام ورنت و شربت نوشاں، مطربان خوش آواز، چنگ و نئے و دپ دپ جننتیں واجہ ساز سرنا۔ اے قصہ مثل ہما قصہ امیر ارسلان واجہ۔ و سئے روچ امیر ماں بارگاہ مقبل مہمان بیتیں۔ روچ چارم چہ مقبل رخصت طلبی، وت براتاں گوشی کہ خراجا بہ یمن ببری کہ من تروں بہ مکہ روں۔ عباس و ابو طالب بہ طرف یمن روانہ بینت، لیکن امیر بہ مقبل گوشی کہ بعد چہ چند روچ گوں لشکر وتیگ بہ یمن بیا، من چہ پیشا روں۔ رند چہ عباس و ابو طالب چون پہ طرف یمن رسنتیں خراج در میدان، میدانی بیتیں ہمے شاہ وتی منا جاگہ پادشاہ یمن بیتیں، اے میدانی توکا مدا ایر کناں وتی بارا، بارا باز و باز، بازیں ہشترے گون بی و وت در شہر توکا داخل بیاں تا شاہ یمن بگنداں۔ چون منظر شاہ یمنی اشکن کہ رئیسان مکہ معظماں خراج مکہ وتی آورتہ، اشاں در بارگاہ وتی طلبیت و نوازشاہ باز کنتیں۔ چہ آ طرف امیر حمزہ و عمر امیہ چہ پشت تا رساں خراجا در میان میدانا گنداں۔ با عمر امیہ گوشتی، بہتر آ ہستیں کہ بالای اے مال بنندیں و ہر کسی کہ بہ گرگا مال کئیتیں، جواب آئی بدیں۔ پس ہر دوئیں در اودا مال سرا ننداں، منتظر بنتیں تا شاہ، منتظر بنت تا شاہ گوشی، ہراجاں بیارے۔ کسان شاہ کایاں، این مردمان شاہ کاینتیں، چو در میدان رسن، گندن کہ بہ سر مال دو نفر عرب نشتگن۔ گوشنتیں، اے عربان، پادے تا اے مالا پیش پادشاہ ببریں۔ عمر امیہ گوشی، اے گنوکاں، اے مال، مال مئیگیں کہ اگاں شما تونے ببرتی، انچو شمئیگیں ببرتی، و اگاں نہ تونے کہ ہچی۔ آ گوشنتیں، ہما رئیس کہ ہمشانی ہمراہ بی، لہتے پروس نظامی مردم بیان، شاہ بیان۔ نی ہمشان رئیس گوشی، بجنے اے مسخرہ آنا۔ عمر امیہ گندی کہ بہ برگا، برگ واسا لوٹاں شام بجناں۔ بہ جنگ واسا روان بیتاں۔ واجہ، یعنی پیداگاں لوٹاں شام بجناں۔ سر شیشہ نپت پچ کنتیں، با آہاں پاشی، یعنی آپاشی گشیں۔ نپتانی سرا ریچی و آس جان، چند نفر سوچی و ایدگراں تچنتیں۔ و گلولہ کنان، لولہ کنانی، لالا کنان، سوچگان، چیخ جنان، آہ جنان، تو تچان واجہ۔ پیش شاہ کاینتیں، احوالا باز نمود کنن، گوشنتیں۔ شاہ گوشی، اے رئیسان مکہ، مگہ گوں وت شما دیوان آورتگن؟ دیو شما آرتہ، دیوان۔ دیو شما آرتہ؟ عباس گوشی کہ ما آدمی زادیں، چطور دیوان مئے ہمراہ وتی کاریں؟ در دل گوشی، یقین امیر حمزہ عمر امیہ اتکگاں۔ پس شاہ حکم کنتیں، بروے ہر کہ ببی بگرے منی کرے بیارے۔ ولیکن منی کرے بیارے۔ و در پایتخت، پایتخت آئی پہلوانی بیتیں کہ آئی بہرام گوشنتیں۔ و پاد کہ گوشی بہ اقبال شاہ، من روں ہر دوئیناں بست بندن و کارنے۔ پس واجہ پہلوان گوں 500 سوارا ڈنا کئیتیں۔ چو عمر امیہ پوج سواراں گندی، بہ امیرا گوشی، بیا کہ تچیں، بیا کہ تچیں کہ مزنیں پوجے پیداگے۔ او واجہ، چاروں کلیپ چنچو دکتے بارے من جتا۔ چارنا 23 انگا۔ شما دنا وت اشیا گوش دارے بے وادیں، بلکہ شما واب کپتگے۔ دنا وت دگہ توار بندے پہ شما دیم دوں۔ سلامت باتے، اللہ میارے۔ 23 ہم 24 ہیں، سلامت بات۔